من بوحدته بكبريائه بسلطان وبإعلان وبإتقان وبإيمان وبيان في فرقان. وحده لا شريك له وحده بوحدة موحدا بوحدة موحدا بوحدة وحيدا وأحدا بلا مدد وجدد ونسب ووصف في الكمال لا شريك له ولا نذير له ولا مشير له ولا مثل له ولا مثال له ولا مقاسم له ولا مداني له ولا مكاذم له ولا مناظر له ولا جلد بلد ولد جسد رس وجز وعزم نزو له ولا جذب وصفا بكى ببيت خصم له ونشهد الله لا إله إلا الله وحده لا شريك له من يشرك في ذاته وصفاته وآداته وآياته أو يتبرك بغيره من نبي وولي وتقي ونقي ونسيم وحسين وجميل وصغير وكبير فعليه الخسران والوبال. ثم نشهد أن سيدنا وسندنا أجدر الخلق جديرنا أعظم الخلق وأنور الخلق وأكمل الخلق وأشرف الخلق وأجمل الخلق وأحسن الخلق من الحسن والعطارة والهداية والحكاية والعناية والأمانة والإمامة أعلانا وأجلانا وأتقانا وأجهدنا وأزهدنا وأكبرنا وأخطرنا أحمد أنور أجدر أوسق أنور أجمل أكمل له. ثم نشهد أن حبيب ربنا وصمدنا محبوب جدلنا ونزلنا إيماننا مبين فرقاننا هادي سبيلنا رونق جدراننا هو أدوة نزمة قدوة رتبة أسوة حسنة وبدلائله القاهرة الغالبة الظاهرة الباطنة سعيد إلى سدرة المنتهى في ليلة المعراج كشف الدجى ثم دنا فتدلى فكان قاب قوسين أو أدنى فأوحى إلى عبده ما أوحى. وقال الله تعالى في مقام آخر يا أيها النبي إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. وقال النبي صلى الله عليه وسلم لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين. آمنت بالله صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. سبحي عشق رسول صحابة أهل بيت غلام ناڈا درود پاک بھی پڑھو جن کے قرآن جو ادب آل رسول جو ادب تھوڑو پرے والا تے وجا چو ہن وارا دوست بھی ہن پاسے دی جگہ خالی ہے یہ سیدھا تھی سامو قرآن جے ویندو تے قبر قیامت میں قرآن تاں جے ویجو تھی انشاءاللہ تھوڑو تھوڑو یہ وکھ کھنی جو
درود پاک بھی پڑھو تو یہ مجلس برکت واری تھے جترو قرآن دے وجا ایندو نا قبر قیامت میں قرآن تاں دے وجا ایندو اللهم صل على محمد النبي الأمي وعلى آله وسلم تسليما دائما أبدا أبدا شافي محشر ساقي كوثر تو طيب تو طاهر عاشق رسول الله نا جو سبحان الله شافی محشر صافی کوثر تو طیب تو طاہر تجھے آئے جگ و جرکی تجھے آئے جگ و جرکی نور نبوت سا پہ بہکی تو آقا سب کو بہتر تو آقا سب کو بہتر شافی محشر ساقی کوثر تو طیب تو طاہر تو طیب تو طاہر تو تٹھیا ما سونا صدقے موسا گد موجا بچڑا صدقے تھوڑو استاد آواز ودائے ما شکار پور دے دعا کندو ویندو سائیں تو تتھیا ماں سونا صدقے موسا گڈ مونجا بچڑا صدقے سب کو اول سب کو آخر سب کو اول سب کو آخر شافی محشر ساقی کوثر تو طیب تو طاہر تو طیب تو طاہر تجھی شفقت تجھی برکت تجھی عظیم شان فضیلت تجھی شفقت تجھی برکت تجھی عظیم شان فضیلت تو ہی رحمت جو سمندر تو ہی رحمت جو سمندر شافی محشر صافی کوثر تو طیب تو طاہر تو طیب تو طاہر تجھو مکو شوکت وارو تجھو مدینہ عظمت وارو جو سبحان اللہ کرے اللہ ان کے ہن سال مدینے کی زیارت کرائے سبحان اللہ مگر کعبۃ اللہ جو دیدار کرائے اللہ تو خیر قبول ہے اک مانے کر تو جو مکہ شوق سوار تو جو مدینہ عظمت وارو تجھی جماعت سب خان برتر تجھی جماعت سب خان برتر شافی محشر ساقی کوثر تو طیب تو طاہر تجھا صحابی سچا سارا ہدایت جا ہن روشن تارا صحابہ جا غلام سبحان اللہ کن تجھا صحابی سچا سارا ہدایت جا ہن روشن تارا کون انن جو ہتڑے ہمسر کون انن جو ہتڑے ہمسر شافی محشر ساقی کوثر تو طیب تو طاہر آل بھی تو جو عزت وارو اہل بھی تو جو رفعت وارو اساں نبی دے آل جا بھی نوکروں صحابہ جا بھی نوکروں تے اہل بیت جا بھی نوکروں آل بھی تو جو عزت وارو اہل بھی تو جو رفعت وارو جنت لتی تطہیر جی چادر جنت لتی تطہیر جی چادر شافی محشر ساقی کوثر تو طیب تو طاہر تجھو بی بیوں شان نواریوں تجھو نیانیوں بھاگن واریوں نبی سے جی نیان سا کیر مقابلو کرے اما بی بی زینب اما بی بی رقیہ اما ام کلثوم اما فاطمہ جنت جے عورتن جی سردار تجھو بی بیو شان نواریو تجھو نیانیو بھاگن واریو تجھو گھرانو سون سراسر تجھو گھرانو سون سراسر شافی محشر ساقی کوثر تو طیب تو طاہر اللہ وارو چتو تجھا چارئی یار بھلارا واحد مرس متھے ر پیارا تجھا چارئی یار بھلارا واحد مرس متھے ر پیارا صدیق عمر عثمان و حیدر صدیق عمر عثمان و حیدر شافی محشر ساقی کوثر تو طیب تو طاہر اے جملو بج جائے پکو ہیدری ہوندی سبحان اللہ کہندے سونے حسن تا صدقے ونجا ما سونے حسین تا گھور تھیا ما سونے حسن تا صدقے ونجا ما سونے حسین تا گھور تھیا ما نانو جن جو پان پیغمبر نانو
نانو جن جو پان پیغمبر شافی بشر ساقی کوثر تو طیب تو طاہر تو طیب تو طاہر الحمدللہ اج 23 اکتوبر سن 2020 بمطابق 5 ربیع الاول 1442 ہجری جمعت المبارک دے بابرکت دہاڑے شنچر جی رات اوانج گوٹھ نباؤ خان چاچڑ میں برادر میں محترم قبلہ سائیں حضرت مولانا ذبیح اللہ حالجوی صاحب ائی مجھے پیارے ساتھی محترم جناب بھو امان اللہ کولاچی صاحب ان بزرگن دے واسطے سا اسان جے پیارے جماعتن بھو محمد انور صاحب جان محمد صاحب انن پنجے مرحوم والد محمد اسماعیل رحمت اللہ علیہ جی روح کے عیسی علیہ السلام دے وجہ لائے ای خیرات فی سبیل اللہ جو پروگرام رکھیو ہے اساں دعا کرن آیا ہوں اللہ سائیں اجو کی محفل جو ثواب خیرات جو ثواب سبنی مرحومن کے قبر میں نصیب فرمائے آمین جو داجا مہینوں بھی بھلا روا اج دیوں بھی بھلا روا مجلس بھی بھلا ریا قرآن واری مجلس محبوب دے شان واری مجلس ہن مجلس میں وہن وارن دا رب گناہ بھی شان شریف دوا ارشن تے درجہ بھی بلند کنو وا ماں تے مغرب دی نماز تے پہنچوس 2.5 کلاک ویارے مکھے دیر کرائے شریو اگے بے پروگرام تے وڑنو آ بہرحال مجھے ڈوہ نہ قصور تاں جو ہانے جترو ٹائم تاں کے دینم چو تے حق بین جو بھی آئے اودے بھی پہنچنو آ دعا کیو تے اللہ سی مجھی ہی حاضری پنجی بارگاہ میں مقبول ہے منظور فرمائے قران دا عاشق دین دا پروانو اللہ سائیں ہر مہینے کے پانچ عزت دینی پانچ شرف دنوا مقام دنوا محرم الحرام جو مہینہ تو چلے ماں کے عزت ملی دہ محرم الحرام دے کرے رجب جو مہینہ تو چلے ماں کے اللہ عزت دینی ہکڑی رات دے کرے جے کا 27 رجب جی رات آ معراج جی رات آ قربن جی رات آ اللہ جے دیدار جی رات آ وصل وصال جی رات آ محبوب جتی اسا فرشن کو عرشن تے ویو رب اسا ملاقات بھی کرے آیو تحفہ دئی بھی آیو وٹھی بھی آیو ان ہکڑی رات دے کرے رجب جو چوے ماں کے عزت ملی سبحان اللہ اسلامی مہینہ مو شعبان جو مہینہ تو چوے ماں کے بھی اللہ عزت دینی ہکڑی رات دے کرے 15 شعبان دی رات شوٹکار دی رات نجات دی رات مومنن کے بخشش دی رات اسے لیلۃ الصدق لکھ پڑ دی رات اللہ دے تقدیر دے فیصلے دی رات جے رات رب ایدا مومن بخشیندو اج بنی کلب دے قبیلے میں ہزار ریتن دی کھل میں جترا وار تھیناں اللہ اوڈا مومن معاف کرے چھندو سبحان اللہ اکڑی رات دے کرے شمان کی عزت ملی سونا رمضان کے رب عزت دینی قرآن دے کرے سو تو قرآن رمضان میں آ رمضان قرآن میں کدی تو رمضان کے مہینے میں اللہ اکبر کبیرہ مسجدن دے محرابن میں قرآن دے حافظن جو آواز قرآن جو گونجبو آ شوال جو مہینوں تو جوے رب ماں کے عزت دینی شہن روزن دے کرے جو رمضان جا سب روزہ رکھے وری شوال جا شروزہ رکھے رکھن دو شکری روزہ ثواب ملائک بارن مہینے جی روزہ جو لکھن دو ذلحج جو مہینہ تو جوے ماں کے اللہ عزت دینی بیت اللہ جے حج دے کرے لبیک اللہم لبیک لا شریک لک لبیک جی صداؤں دے کرے ہانے مہینو ہلے تو ربیع الاول جو جنہ اج 5 دن گزریا اج رجب ربیع الاول جو بابرکت مہینے جو پہروں جمعہ آ ربیع الاول جو مہینو چوٹوے ماں کے بھی اللہ عزت دینی ہکڑی رات جے کا مدینے والے سائیں آمنہ جے لال محبوب مصطفیٰ جی ولادت با سعادت دے کرے اللہ اکبر کبیرہ مسلمانوں قرآن دا عاشق دین دا پروانو اما بی بی عائشہ صدیقہ طیبہ طاہرہ حمیرہ رضی اللہ عنہا کو صحابہ پشن تھا نبی سنجی پیاری گھر والی وہ مجھے اما عائشہ جنہیں گھر میں جبریل بھی اللہ جا سلام کھڑی دو وہ مجھے اما عائشہ جنہیں گھر میں جبریل ستے آسمان کو رب جو قرآن کھڑی دو جی جھول میں مٹھو محمد کریم آرام کندو تو مجھو سونو مصطفیٰ نبی اما عائشہ جی جھول میں یہ چمکندو چاچر صاحبو جی انتوان جے درسے میں بخاری سید جے اتھ میں قرآن تھو چمکے
زیارت کیو قرآن جی ماں تری دوائز میں چوندو اساں کے او دنیا وارو اساں وٹ پ قرآن تا قرآن ب قرآن تا ایک خاموش قرآن دو گل ہن وارو قرآن خاموش قرآن سید حبیب اللہ شاہ بخاری جے ہتھ میں آ جے جو روز تو دیدار کندا او اے حضور فرمایو پنجن شین جو دیدار بھی عبادت آ نمبر پہرو قرآن جو دیدار عبادت آ نمبر بیو ابے اما جو چہرے جو دیدار کرس روزانو گھر ویٹے حج عمرے جو ثواب ملدئی نمبر ٹیوں مجھے سائیں فرمایو کعبت اللہ جو دیدار کر سوازا نمبر چوتھو مجھے سائیں فرمایو زمزم جو پانی جو دیدار کر سوازا تا زمزم جو پانی پیتو ہے جے پیتو ہت مدے کر سبحان اللہ سید تا کے سلام سو کرے مبارک ہو جے وچے زمزم جو پانی پیتو مدینے وارے سائیں آمنہ جلال مجھے مٹھے محمد رسول اللہ دی در اوبھر نصیب کیا سبحان اللہ شو تا سائیں دل زمزم جو پانی گھرائے صحابہ کھڑی آیا سائیں دل پانی پیتو تھاو میں زمزم جو پانی بچی پیو اللہ دے رسول کریم صلی اللہ علیہ وسلم صحابہ کے فرمایو وا محمد سونے دی اوبھر زمزم دے کھوہ میں ہاریو سائیں اسا نصیب کیوں فرمایا تو بین چند نصیب کئی ہے انشاءاللہ کندو بھی اج ما محبوب کے پانی وا امت یا تھی تے جے کہ مجھو دیدار بھی نہ کندا تب مو تے گھر بیٹھے کلمہ پڑھندا لا الہ مجھے کرے کلمہ پڑھو لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم مجھے دل تھی چاہے مجھا پویا امتی جکے مجھے کلمہ پڑھندا گھر بیٹھے زمزم جو پانی پی کرے خوشی کندا ما رسول اللہ دی اوبھر نصیب کندا اللہ اکبر چار شیوں تھیو نمبر پنجو مجھے سائیں فرمایو حق وارے عالم جے چہرے جو دیدار بھی عبادت آ اما عائشہ چوے تھی محبوب ایہ چمکندو ہو جی قرآن تو چمکے با قرآن ایک خاموش قرآن دو گلہ وارو قرآن سائیں گلہ وارو قرآن کے روا فرما وز ون نجم اذا ہوا ظل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى ان هو الا وحي يوحى مجھا محبوب جڑے تو مکے مدینے میں گالائیں دو والا زبان تے مٹھے محمد جی ہوندی آ پر کلام ما رب کریم جو ہوندو تے کرے اساں جو نبی گالھن وارو قران ہا ہی خاموش قران صحابہ بنی جو دیدار کیو اما عائشہ کو صحابہ پوچھندا اما حضور جو شان تے بدائے سیرت تے بدائے اما عائشہ صدیقہ فرمایو اما سائن فرمایو صحابہ کے بلا قران نہ پڑھے تو شا اما اسا تے قران دا قاری ایو حافظ او تے پوری سجو قران مجھے محبوب جی سیرت سوا سبحان اللہ مجھے محبوب جو شان تھوا ماں سید بھی جڑے قرآن سے مخاطب تھم قرآن بلا بدائے تو اسا کے نبی جو شان قرآن تو تے شاہ صاحب اولوں نے قائدے کو پوشا کر جکو مدرسے میں طالب کے پیرے نیت سبق ملندو وانا انہیں کیا تخت مو پیری تختی حروف ہنچا واری الف با تا فا جیم قرآن جا اکھر بھی تو کے محبوب سید جو شان بدائینا توجہ آئے ہتھ متے کرے جو سبحان اللہ عاشق رسول قرآن دے قاعدے جا اکھر بھی چون تا الف تو چوئی اللہ جا دل پر نبی ملیا با تھی چوے برکت بھرو نبی اساں کے ملیو تا تھی چوے تاجدار مدینہ مصطفی نبی اساں کے ملیو سا تھی چوے ہن امت جا ثواب وٹھان وارو مٹھو محمد میر ملیو قرآن جا اکھر بھی قاعدے جا اکھر تو کہ محبوب جو شان تھا بدائن جی مچو چوئی جنت جی زمانت کھانا وارو نبی ملو ہاتھی چوئے حبیب خدا ملو خاتی چوئے خیر الورا وارو نبی ملو تال تو چے اوہ نبی ملو جنجو دیدار ربی الاول میں تھوا دال تو چوے ذخیرہ کائنات وارو نبی ملو راتی چوے وامان
اللہ کا الا رحمت للعالمین نبی ملو جن جی رحمت رگو انسانن تے نہ پر جانورن تے بھی جے محبوب سائیں جی رحمت پکھن تے بھی اللہ اکبر مولانا مخدوم ہاشم ٹھٹوی رحمت اللہ علیہ نبی سائیں جے معجزن جو کتاب لکھیو قوت العاشقین ان میں مولانا لکھے تو نبی صلی اللہ علیہ وسلم جی مجلس چوٹاری صحابہ ویٹھان بدو نباو خان چاچڑ جے گوٹھ وارو صحابہ جی مجلس میں بیٹھو محمد رسول اللہ سائیں یہ ویندو جی رات جو ستارن جے وچ میں 24 جو چند ویندو تدی تو شاہ عبد اللطیف بھٹائی گھوٹ رحمت لال بھی چند کے ڈسی کرے چھو او 24 جا چند سچ چوائے جے مٹھی نہ بھائے آواز کے بھٹائی کے منی دان بھئی ہتھ مدے کرے سبحان اللہ خبر تھی اساں شاہ عبد اللطیف بھٹائی دی درگاہ تے بھی قران پڑھی آیا سی ماں سیون واری درگاہ لال کلندر تے بھی قران پڑھی آیا اسا رانی پور بھی ویا سے سچل فقیر رحمت اللہ علیہ دی مزار تے چھو تا اسا بے پیرا نایوں بے مرشدا نایوں الحمدللہ پنجے وائز میں پیرن جو کلام بھی پڑھتا ہوں رب جو قران بھی پڑھندا ہوں جے گال ونے او سبحان اللہ کرے اسانہ مرشد اسانہ ولی سجی زندگی پانے مریدن کے پانے پیرن تے نہ جھکائندا تھی اسانہ مرشد دے کرے خلق کے جھکائندا ہتھ متھے کرے تو اکیلے اللہ دے در تے تری تے بھٹائی سرکار چے او 24 جا چنڈا سچ چوائیں جے مٹھی نہ بھائے کدے ابرے سنڑو کدے ابرے دچو توڑے برئی منہ میں مچو تب مٹ نہ بھایا پیے محمد دے او 24 جا چنڈا تو ابرے تے سسی کرے سنگار پلک جے نہ پڑیا توڑے ہیلا کرے ہزار او چنڈا تو تے سجی جمار پر ہدے تے آقا جو دم ہی ہکڑو او 24 جا چنڈا تو تے اچھو منجرات پر سگر محمد تے نتو ہی سوجو سبحان اللہ 24 جو چنڈا کیڑی رات چمکندو آ نظر دید گھٹا شپوری دعا دعا فرمایا صحابی کے دعا کی ضرورت ہی نہ سجو ڈی رسول اللہ کے چہرے جو دیدار کرائے وضحا وارے چہرے جو پنجے پٹ کے سجو دی نبی سن جو دیدار کرائیں اللہ جو قسم صحابی چے تو شام جو پٹ کے گھر وٹھی ویم پٹ مجھے گھر جے دروازے تے پوتو سجل تو رڑ کرے چے تو بابا اللہ جو قسم اکھن جی نظر ودھی وئی تھی اللہ اے شان وارو نبی ملیو وا آسے رحمت وارو نبی جھرکی بھی آئی صحابہ جی مجلس میں حضور کے گولے تھی سبحان اللہ تکر مجھا مرشد حالے دی وارا بھی اچھی گیا تجھے جلسے کے چار چندر لگی گیا آسے جھرکی بھی چون چون کرے وزہا جے چہرے وارے محبوب سائیں کے گولے تھی جرے سائیں جنجے چہرے تے نظر پہی جھرکی حضور جے کل مبارک تے وئی کن میں دھان تھی دے سائیں فلانے شکاری مجھا بچہ کھایا تھی تو اساں جو بھی تے نبی آنا او رحمت وارا نبی میں جھرکی کے پنجا بچہ تو واپس موٹائے رے سائیں جل فرما کے وٹ بچان وہ اتھی بیٹھو جسے ماں وٹ پٹ مجھے شفاعت خپے تو جھرکی کے پنجا بچہ واپس موٹائے دے جھرکی بچہ بھی کھیوں تھی ونے پانی مٹھڑی زبان سا اللہ اللہ جے رسول جی سنا بھی کندی تھی ونے تری رات چوے رحمت وارو نبی اساں کے ملو ذات چوے زمین آسمان وارو نبی ملو سین تو چوے سراج منیرا نبی اساں کے ملو سج چندر کو ودیک چمکندڑ نباو خان چاچڑ جے گوٹھ وارو مختلف گوٹھن جا آئل دیوانو قرآن میں اللہ سائیں بنی سجن جو ذکر کیو وا ایکڑو سج صبح جو بھرے بیو سج صحابہ دی محفل میں چمکے آزئی ہن سج جے لا رب قرآن میں چوے تو سراج وہاجا محبوب
کریم ہمارے سجدہ دل رب تو چوے یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا ان سج میں گرمائش ان سج کے گرمائش جہنم دی باف مو ملیا مجا محبوب مصطفی توارے سج میں تھداڑا توکے تھداڑ جنت دی ہیر مو ملیا تڑی تا گھوٹکی وارو بدو توجہ کیو ہن سج دے کرے تو اسا جا فصل تیار تھیندا تھی کنک ساری پچندی تھی ہن سج دے کرے تا جے علاقے جی زمینن میں کمند جو فصل تو تیار تھے ہن سج دے کرے نواب شاہ قاضی احمد سکرن توہاں جے علاقے میں فٹی جو فصل تو تیار تھے ہن سج دے کرے خیر پور جی ریاست میں کھجی جا باغ تا تیار تھن ہن سج دی گرمائش دے کرے حاضر مختلف قسم جا میوا مختلف قسم جو بھاجو من بقلها وقصائها وفومها وعدسها وبصلها فأنبتنا فيها حبا وعنبا وقضبا وزيتونا ونخلا وحدائق غلبا وفاكهة وأبا جك قرآن وڑے بیت متے کرے تو سبحان اللہ ہن سج دے ذریعے فصل تا تیار تھن او مجا محبوب مصطفی تواری سج دی تھدان دے کرے ابو بکر صدیق بن جیو سبحان اللہ سونا عمر فاروق اعظم بن جیو حضرت عثمان سخی حیا دار ذنورین بن جیو سونا تواری سج دی تھدان دے کرے علی سائیں شیر خدا بن جیو اسد اللہ الغالب بن جیو سونا تواری سج دی تھدان دے کرے خالد بن ولید سیف اللہ بن جیو عبداللہ بن مسعود شیخ التفسیر بن جیو سونا تواری سج دی تھدان دے کرے سوا لکھ صحابہ جی جماعت تیار تھی نبی بھی آلات ہتھ متے کرے تو نبی جا یار بھی آلات گال نکیا تما شون چوا صحابہ جو شان شون پڑا خبر تھی صحابہ ان مدرسے جا طالب تھی جے مدرسے جو نالو تھی بیت اللہ یہ لفظ ماتا جی زبان میں بدن تو چایا سب چو بیت اللہ جو کو چوند دعا تو کیا اللہ کندو ہن سال کسی دو صحابہ جے مدرسے جو نالو بیت اللہ جے مدرسے میں صحابہ کتاب پڑھندا تھی ان کتاب جو نالو زیارت بھی کر جو کلام اللہ صحابہ جے مدرسے میں پڑھان والے استاد جو نالو ہتھ متے کرے جو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم وری صحابہ جے مدرسے جے ممتحن امتحان وٹھن والے جو نالو تھی خود اللہ یا اللہ پو پاس تھا کنا فیل تھا ہتے تا چوندا تا نعوذ باللہ سب مرتد تھیا فری غیر کو پنتر پاک بچا نا نا سید دے ہتھ میں قران ابا قران سچو وا قران جے کو کھنی آیو نوری مخلوق جو سردار جبریل او جبریل بھی چو سچو وا قرآن جے موکلے رب العالمین وہ رب بھی سچو آ قرآن جے سونے نبی جے قلب تے آئے وہ سونو محمد بھی چو سچو آ قرآن جے شہر میں آئے مکہ مدینے میں وہ شہر بھی ارے سو مجھے ہتھ میں قرآن آ شویوں سی پارو تھو لکھن وارو لکھو بدھن وارو بدھو ریکارڈ کرن وارو ریکارڈ کرو اساں جی چلیندا اللہ اکبر قرآن سچو آ تاریخ کوڑی آ ہاں ذاکر جی گال کوڑی آ قرآن جی گال سچی آ رب تو چے سورۃ الحجرات میں آیت نمبر 2 چے تو اولائک الذین امتحن اللہ قلوبہم تو فرمایا صحابہ کو ما امتحان وتو رب شان جو امتحان وتے اکھن جو نا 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 کنن جو امتحان نا نا صحابہ کو پیرن جو امتحان وتے نا نا رب اسکول کالج وا کو لکھت جو امتحان وتے نا نا رب شان جو امتحان وتے چے تو اولائک الذین امتحن اللہ قلوبہم صحابہ کو مدل جو امتحان وتو رب پاس تھا کنا فیل تھا رب تو فرمائے چریا تھا او چھا اڑے جن شاگرد جو استاد میٹھو محمد ہو جے اوے شاگرد کی فیل تھیندا ہاری بھی بیٹھا ہوں مجھے گال جلدی سمجھی ویندو ہے جملو چوان من کے جو عقیدو ٹھائی ویندے بابا ہوا زمین جی پوک
اکھ کی خراب تھی دی جے پوک جو ہاری مٹھو محمد ہو جے ان باغ جو میوو کی خراب تھی دو جے باغ جو مالی مٹھو محمد ہو جے اشتا قرآن کو پشاؤں چے تو مدرسو بیت اللہ کتاب کلام اللہ استاد محمد رسول اللہ منتہن اللہ تو انہیں جو نتیجو تھی رضی اللہ انہم ورزو انہو صحابہ رب کو عرشت راضی آزیں صحابہ رب صحابہ کو عرشت راضی صحابہ رب کو فرشت راضی اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرت و اجر عظیم تو سبحان اللہ اچھ تمہ موٹی جا پہلے موضوع تے سج جے کرے حضور واری تھدان دی سج جے کرے سوال خو صحابہ جی جماعت تیار تھی شین تو چوین گناہگار امت جی شفاعت کروارو نبی ایسا کے ملے تو سبحان اللہ توجہ کر دہ منٹ مجھے ساتھ دے ساتھ تو چوے صراط مستقیم جو دگو دے کھانواروں ملو ساتھ تو چوے زامن جنت ملو فاتی چوے فخر تمنا واروں نبی ملو قاف تو چوے ہن قرآن واروں نبی اساں کے ملو نمبر قاف تو چوے کائنات جو نبی ملو تری تک اللہ وارے چونہ سردار جے صدقے سبنی کے مانو ملو وا محبوب مٹھے دے خاطر ہی قرآن ملو سلوات ادا پڑت ویل بھاگ ورے تو عیسیٰ موسیٰ نوح نبی اتروں دا پیا تو بے شک عیسیٰ موسیٰ نوح نبی اتروں دا پیا عربی دے حلو مجا مٹھا اتے چون دا پیا جان بیار عربی کجے بیا یار کبا کا دے پیار ملے جے پنل جو تبیا پیار کبا کا دے سردار عربی جے ہوندے ہت ہترا دو سردار کبا کا دے ہکڑوئی گل گنجوا تبیا ہار کبا کا دے عاشق رسول ہے بھی چاہی بنانا کاف کتاب نہ کھولیں دو قیامت دیگو رب کریم بیا سب مانو سٹھا پر مومے ہر ایک عیب عظیم آدم نوح نبی نکمیں دو جت حضرت ابراہیم سب نیکے اتے شدے دین دو اتے کیرو کندو تسلیم چیتو جائیں جے اسم میں آ اول میم سو محمد وچی مار کندو اللہ اکبر کاف تو چوے کائنات جو نبی لام تو چوے لطف عنایت وارو میم تو چوے مرکز ہدایت وارو نون تو چوے نورانی زلفن وارو واتی چوے وجہ تخلیق کائنات وارو ہاتھی چوے ہدایت جے مرکز وارو یا تھی چوے یثرب جے شہر کے مدینو بنان وارو نبی ملیو اچھ تمہ قرآن کو پشاں سانجے جلسن جو سنگار قرآن آج قرآن پڑھا تا حاجی محمد اسماعیل جی قبرت رحمت وسے آمین چو قرآن تو بھی نبی جو شان بدا ما قرآن کو پشاں دو قرآن حضور جو چہرو دبدا چے تو وضحا قرآن ما کے نبی سنجا زلف دبدا چے تو واللیل اذا سجا واللیل اذا یغشا قرآن مکہ نبی صلی اللہ علیہ وسلم جو سینو دبدا چے تو علم نشرح لقا صدرکا قرآن مکہ نبی صلی اللہ علیہ وسلم جی پٹھی دبدا چے تو اللذی انقض ظہرکا قرآن مکہ نبی صلی اللہ علیہ وسلم جو اکھو مبارک دبدا چے تو علم نجعل لہو عینی قرآن ماں کے نبی صلی اللہ علیہ وسلم جی زبان جو ذکر بدا چے تو لا تو ہر ایک بیگی لسان کلتا جلب قرآن ماں کے نبی صلی اللہ علیہ وسلم جی نبی صلی اللہ علیہ وسلم جی دل مبارک جو ذکر بدا چے تو قل من کان عدو والجبریل فإنہو نزلہو علا قلبک بإذن اللہ قرآن ماں کے نبی صلی اللہ علیہ وسلم جا ہتھ مبارک بدا چے تو ان الذین یبایعونک انما یبایعون اللہ قرآن ماں کے نبی سے جا یارت بدا چے تو محمد رسول اللہ
हाँ थक जी वे जल्दी जान छाया मुझे मुर्शिद भी वेठो आ जल्दी गल मोहम्मद रसूल والذين معه يو ابو بكر صدیق تھی اشداء الکفار سونو عمر تھی رحماء بینهم پانجن تے پراون تے سجنن تے دشمنن تے رحم کرن وارو سونو عثمان تھی تراهم رکعن سجدا کرے رکوع میں کرے سجدے میں نظر چیو سونو علی تھی اللہ قرآن میں کہ نبی صلی اللہ علیہ وسلم جی گھر وارن جو ذکر دبدا چے تو یا نساء النبي لستنك احد من النساء ان اتقيتن فلا تخضعن بالقول فيطمع الذي في قلبه مرض وقلن قولا معروفا وقرن في بيوتكن ولا تبرجن تبرج الجاهليه الاولى واقمن الصلاه واتين الزكاه واطعن الله ورسوله انما يريد الله ليذهب عنكم الرجس اهل البيت ويطهركم تطهيرا قرآن ما کہ نبی سن جو نیانی تو بدا چے تو یا ایوہ النبی قل ازواجک و بناتک و نساء المومنین قرآن ما کہ نبی سن جی چادر تو بدا چے تو یا ایوہ المزمل قرآن ماں کے نبی سا جو کمبل تے بدھا چھتو یا ایوہ المدثر قرآن ماں کے نبی سا جا لکب بدھا چھتو یاسین والقرآن الحکیم طاہا قرآن ماں کے وہ لفظ تے بدھا جے کہ اللہ جے رسول جے عشق وچ میں عشق جا لفظن کوٹ ویدن نہ مولوی مانا سمجھے نہ پیر سمجھے نہ مرشد سمجھے اللہ جانے جو رب جو رسول جانے چھتو وہ پیار جا لفظ ہی تھی الف لام میم الف لام میم صاد الف لام را حامیم نون قاف حامیم عین سین قاف ہرش محبوب جی قرآن میں لکھی پیا اچھتا آخری محبوب جو معجزو بدھایا ہے 1400 صحابہ جو لشکر موجودا پانی کونے پین جلائے صحابہ جو سواریوں گھوڑا اٹھ بھی ان پیا مرن صحابہ حضرت عمر کے جو سائیں پانی کونے نہ پین جلائے نہ وضو جلائے محبوب جے چہرے میں اللہ حشمت رکھی روب چنگا بھلا گالائے نہ سگنا یہ حضرت عمر رو جے کو جرت رکھے پیو حضور سا گالائیں دو ہو حضرت عمر میں جو آئے سائیں پانی کونے مجھے سائیں فرمائے سونا عمر متھے بھی کر اعلان کر متہ کے صحابہ وٹ چکو پانی جو ہو جے تو تھاؤں میں کھڑی چل 1400 صحابہ مو ہکڑے صحابی وٹ لوٹے میں تھاؤں میں پانی جو چکو بچل لو سائیں جنجی مجلس میں محفل میں کھڑی آیا اللہ جے رسول کریم پانیو آنگریو مبارک تھاؤں میں ودیو اوہ اشد آنگر جنجے ایشارے سا چوڑیاں جو چند بھی بٹکرا تھی ویو سائن جن دعا تا قرآن اللہ ای موسیٰ کلیم اللہ جی امت نائے مٹھے محمد حبیب اللہ جی امت یا اللہ موسیٰ کلیم اللہ جی امت کے پانی نہ پہ ملے رب تو جو حکم آئے فضر بیعصاک الحجر فالفجرت من حسنتا عشرت عینا سائن لٹھ مبارک جو موسیٰ نبی ہیں سائن پتھرے لی زمین مو چشمو پانی جو نکتو بارہ چشمہ پانی جا پتھرن مو نکتا بارن قبیل پانی پیتو رب موابیتو کے عرض تو کہا مجھے جماعت کے پانی کونے اللہ فرما سونا گھبرائیں چھوٹو وہ تو موسیٰ کلیم اللہ آیا تو تو مٹھو محمد حبیب اللہ آیا اور اگو کلیم اللہ آیا تو محمد بیا احمد بیا حامد بیا محمود بیا قاسم و عاقب و فاتح و حاشر و رشید و مشہود و بشیر و نذیر و شافی ہادی مدیا ماہی منجی ناگی سونا تو تے رسول نبی ہاشمی سید و ابتگی عزیز نبی حریص نبی رؤوف نبی طاہا مجتبا تاسین مرتضی حامیم مصطفی یاسین اولا سونا تو تے مزمل
مكمل بھی مدثر بھی مصدق وا طیب وا ناصر وا منصور وا مصباغ وا عامر وا حجازیا نظاریا قریشیا مزریا نبی توبتا او مجا محبوب تو قرآن مجید و حافظ وا کامل وا صادق وا امین وا عبداللہ کلیم اللہ چاچڑن جے گوٹھ وارو مجھے مٹھے محمد جے شان کے سیرت کے سنارن تے علماء جو بن سنارن اللہ اکبر کبیرہ سونا تو تے کلیم اللہ حبیب اللہ نجی اللہ صفی اللہ خاتم الانبیاء اول نبی آخر نبی ظاہر نبی باطن نبی نبی رحمتا مجھا یتیم نبی کریم نبی مجیب نبی شکور وا مقتصد وا رسول الملیا رسول رحمتا رسول الاول رسول الاخر وا رسول الانسان رسول الملائکتا رسول الجناتا چو سبحان اللہ سونا تو تے صاحب فتاج والمعراج والبراق والعلم اسمه مکتوب مرفوع منقوش فی اللوح والقلم جسمه مقدس معطر مطہر منور فی البیت والحرم تو تے شمس الضحا بدر الدجا صدر العلا نور الہدا کہف الورا مصباغ الظلم جمیل الشیم شفیع الامم صاحب الوجود والکرم واللہ عاصمه وجبریل خادمه والبراق مرکبه والمعراج سفره وسدرة المنتهى مقامه وقاب قوسين مطلوبه والمطلوب مقصوده والمقصود موجوده صلاة سيد المرسلين شفیع المذنبین انیس الغریبین رحمت للعالمین تو پانجو آنگری مبارک یا تھاو میں وجت ما تجھی صحابہ جی جماعت کے انہن جی سوارن کے تجھی آنگرن جو وچھن مو مٹھو پانی دھو پیارا 1400 صحابہ نبی صلی اللہ علیہ وسلم جی آنگرن جو نکتل پانی پیتو سوارن کے بھی پیارے ہوں اٹھا ہیں گھوڑا بھی خوش نصیبہ ہوئے حضور جی آنگرن جو نکتل پانی صحابہ تھاو بھرے ہوں لوٹا بھرے ہوں اللہ اکبر اللہ اکبر ماں پانچے والد صاحب کو پوچھو بابا یہ پانی کاتھوں آئے ہوئے حضور جی جسم ماں والد صاحب جدر یہ ہوئی سوال ماں پانچے استادن کو مرشدن کو کہو اللہ اکبر مرشدن یہ جواب دنو تو ایہو پانی انا آتینا کل کوثر حوض کوثر وارو پانی ہو جڑ حوض کوثر اللہ سیں محبوب سیں دے پاک جسم اطہر میں رکھی چلے گی خوش نصیب ہوا جماعت جن کے جیرے اللہ حوض کوثر جو پانی نصیب کرایو سو مجھا دوستو سجی رات گزری وجے ماں محبوب سیں جو شان پڑھا مجھا مرشد حالے جی وارا پڑھن بزرگ عالم پڑھن اللہ جو قسم نہ خدا جی خدائی ختم تھیندی نہ مصطفیٰ جی مصطفیٰ ختم تھیندی کہاں سا جمعت حقا اڑے بھلارے مہینے میں اسا روزانو محبوبت صلات گھنی پڑھو خاص طورت جمعے تے گھنی پڑھن دا کہو انشاءاللہ قیامت جری اڑے شفیق نبی جی اسا کے شفاعت نصیب تھی ویندی اور نماز بھی پنج وقت پڑھ جو پڑھن دو انشاءاللہ بے نماز جے کہ نبی سے جی شفاعت نصیب نہ تھی کیڑی آسانی آ نماز بھی نہ تھا پڑھی سکو وے ہی پڑھو وہی نتھا پڑھی سکو محمدی شریعت میں اللہ سے آسانی کیا او کرسی تے وہی ویہانن جی ٹیک دئی بھی نماز پڑھ قبول ہے تجھے بسترے تے ستو پہ ہو جو نتھو تھی سکے نا اشارن تے نماز پڑھ تب بھی اللہ فرما ماں قبول کرنو سا ماں کے اکڑو پہ چے سے ماں نماز کیا پڑھا ڈرائیور انہیں بھاگو آ کراچی ونا دو گاڑی بیہارن کو نتا اسلام آباد ونا دو بس شریعت میں آسانی ہے وضو کرے وے بھلی کراچی ونے اسلام آباد ونے دنیا جا کم کار کر نماز جو ٹائم تے ڈرائیور نبیت نبیت تو کوچ میں سیٹ تے وے اشارے تے پڑھ تبھی خدا قبول کر دے ایکڑا وجہ سے ماں کھو تے آ زمین پرے آ مسجد پرے آ سائیں کی نماز پڑھا بٹائی تھی ہلے کم تو ہلے زمین جو بابا حضور دی امت تے اللہ مہربانی کی آ وجعلت الی الارض مساجدا سجی روئے زمین رب مسجد کرے دنیا بلی کھو تے مصلو وشائے پاک جا تے پاک مصلو وشائے نماز پڑھ تو جی کھو تے بھی قبول آ زمین تے قبول آ ایکڑا تو جیسے ماں نکیر جو مریض آ نکم رت تھی تے ماں سلسل گول جو مریض آ پیشاب جا قطرہ اچن بابا تو کہ تجھ لا بھی اللہ سے آسانی کیا گوڈ پاک کرے کپڑا پاک کرے 5 منٹ نماز میں ہو جن پاک صاف تھی نماز پڑھ بھلی قطرہ ہلن تو شریعت محمدی میں معذور ہے تجھ نماز بھی اللہ وٹ قبول ہے ہاں تو پڑھ تو صحیح نا نخرا تو نہ کر نا صحیح ماں ریل میں سفر تو کیا کی نماز پڑھا ریل کری اوبھر کرے اولا کرے اتر کرے دکھن مو بابا آئی نماز تو ولو فسم وجہ اللہ ریل میں جاڑے موہ کر اوڑے ماں اللہ جی ذات تو نماز پڑھ ماں قبول کندو سا
اج ہاتھ مدے کرے اقرار کیو تو انشاءاللہ پنج وقت نماز پڑھن جاسے ان جلسے مو جے کرے 10 جنا بے نمازی نمازی تھی ویا اسا جو جلسہ کامیاب موسا گڑ حاجی امداد اللہ جو شاگرد عزیر احمد مختصر ایکڑی نعت پڑھے محبوب جو شان میں انشاءاللہ بو حضرت سائیں آخری بیان کندا دعا بھی وے فرمائیندا درود شریف پڑھو تا کے بدائے